Astaghfirullahaladzim li wa li walidayya wa li ashabil huquqil wajibati alayya wa li jami'il muslimina wal muslimat wal mu'minina wal mu'minat al ahya'i minhum wal amwat. Astaghfirullahaladzim بالحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. سيدنا رسول الله محمد بن عبد الله وأنصار رسول الله والمهاجرين مع رسول الله، ثم إلى روح سيدنا المهاجر الله أمر بن عيسى، ثم إلى روح سيدنا الفقيه المقدم محمد بن علي بن علي وسليم وإبراهيم، ثم إلى روح الحبيب علي بن محمد الحبشي وابن والهم وأمواتنا وأمواتهم وأموات المسلمين أجمعين وإلى حضرة النبي. الفاتحة. فيا أيها الراجون منه شفاعة صلوا عليه وسلموا تسليما. صل وسلم وبارك عليه. ويا أيها المشتاقون إلى رؤية جماله صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ويا من يخطب وصاله يقظة ومناما صلوا عليه وسلموا تسليما. الجنة ونعيمها سعد لمن يصلي ويسلم ويبارك عليه. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا رب صل على محمد أشرف بدر في الكون أشراق. يا ربي صل على محمد أشرف بدر في الكون أشراق. يا ربي صل على محمد أكرم داع يدعو إلى الحق. يا ربي صل على محمد المصطفى الصادق المصدق. يا ربي صل على محمد المصطفى الصادق المصدق. يا ربي صل على محمد أحلى الورى منطقا وأصداق. يا ربي صل على محمد أحلى الورى منطقا وأصداق. يا ربي صل على محمد الظالما بالتقى تحقق. يا ربي صل
من بالسخاء والوفاء تخلق. يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلق. يا ربي صل على محمد واجمع من الشمل ما تفرق. يا ربي صل على محمد واجمع من الشمل ما تفرق. يا ربي صل على محمد واصلح وسهل ما قد تعوق. واصلح وسهل ما قد تعوق. يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلاق. يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلاق. يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلق. يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلق. يا ربي صل على محمد وآله ومن للحبيب يعشق. محمد وآله ومن للحبيب يعشق. يا ربي صل على محمد ومن بحبل النبي توفق. يا ربي صل على محمد ومن بحبل النبي توفق. يا صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أعوذ بالله من الشيطان الرجيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله القوي سلطانه الواضح برهانه المبسوط في الوجود كرمه وإحسانه. تعالى مجده وعظم شانه. خلق الخلق لحكمة وطوى عليها علمه وبسط لهم من فائض المنة ما جرت به في أقداره القسمة. فأرسل إليهم أشرف خلقه وأجل عبيده رحمة. تعلقت إراداته الأزلية بخلق هذا العبد المحبوب فانتشرت آثار شرفه في عوالم الشهادة والغيوب.
فما أجل هذا المن الذي تكرم به المنان، وما أعظم هذا الفضل الذي برز من حضرة الإحسان صورة كاملة ظهرت في هيكل محمود، فتعطرت بوجودها أكناف الوجود، وطرزت برد العوالم بطراز التكريم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا ربي يا عالم الحال، يا ربي يا عالم الحال، إليك
واجعل جنانك مصيري واختم بالإيمان الأجل يا ربي يا عالم الحال يا ربي يا عالم الحال إليك وصلي في كل حال على مزيل الضلال من كلمته الغزالة محمد الهادي يا ربي اللهم صل وسلم وبارك عليه وعلى آله تجلى الحق في عالم قدسه الواسع تجلي القضاء بانتشار فضله في القريب والساسع فله الحمد الذي لا تنحصر أفراده بتعداد ولا يمل تكراره بكثرة ترداد حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان ليتشرف بوجوده الثقلان وتنتشر أسراره في الأكوان فما من سر اتصل به قلب منيب إلا من سوابغ فضل الله على هذا الحبيب يا لقلب سرور قد توالى بحبيب عم الأنام نوالا جل من شرف الوجود بنور ومر الكون بهجة وجمالا قد ترقى في الحسن أعلى مقام وتناهى في مجده وتعالى لاحظته العيون فيما اجتلت مباشرا كاملا يزيح الضلالا وهو من فوق علم ما قد رأته ربعة في شؤونه وكمالا فسبحان الذي أبرز من حضرة الامتنان ما يعجز عن وصفه اللسان ويحار في تعقل معاني الجنان انتشر منه في عالم البطون والظهور ما ملأ الوجود الخلق ينور فتبارك الله من إله
كريم بشرتنا آياته في الذكر الحكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فمن فاجت هذه البشارة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تعلم بها اللسان عما تضمنه الجنان من التصديق بها والإذعان تثبت بها في الصدور من الإيمان قواعد وتلوه على أهل اليقين من شر ذلك الإذعان والتصديق شاهد. واشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا العبد الصادق في قوله وفعله والمبلغ عن الله ما أمره بتبليغه لخلقه من فرضه ونفله عبد أرسله الله للعالمين بشيرا ونذيرا فبلغ الرسالة وأدى الأمانة وهدى الله به الأمة بشرا كثيرا فكان في ظلمة الجهل مستبصرين سراجا وقمرا منيرا فما عظم ممنة تقرب الله بها على البصر وما عصها من نعمة انتشر سرها في البحر والبر. اللهم صل وسلم وأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوسعها على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز فيها بخلة الكمال وقام بحق الربوبية في مواد الخدمة لله وأقبل عليه غاية الإقبال صلاة يتصل بها روح المصلي عليه به فينبسط بقلبه نور سر تعلقه به وحبه ويكتب بها بعناية الله في حزبه وعلى آله وصحبه الذين ارتقوا صهوة المجد بقربه وتفيعوا للنصر في الحسن بوده وحبه وعطر الأكوان بنسر ذكراه بنسيم. اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى صلاة الله ما لاحت كواكب على أحمد خير من راكبا نجا
فإن طربك ما هامت وإلا فإنك في طريق الحب كاذب. أما هذا الحقيق بدا وهادي باب الحي لاحت والمضاري صلاة الله لاحت كواكب صلاة الله على حمد خير من ركب النجايب على حمد خير من ركب النجايب. وتلك القبة الخضراء وفيها نبي نوره يجلو الغياهب. وقد صاح الرضا ودنا التلاقي وقد جاء الهنا من كل جانب. صلاة الله مالت كواكب صلاة الله مالت كواكب على حمد خير من ركب النجايب على حمد خير من
نفسي دونك والتمني فما دون الحبيب اليوم حاجي تملى بالحبيب بكل قصد فقد حصل الهنا والضد غائب صلاة الله فيما نبي الله خير الخلق جمعا له على المناصب والمراتب له الجاه الرافع له المعالي له الشرف المؤبد والمناقب صلاة الله صلاة الله كواكب فلو أن سعينا كل يومين على الأحداق لا فوق نجائب ولو أن عملنا كل حين لأحمد مولدا قد كان واجب صلاة الله ما لحت كواكب صلاة اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أما بعد فلما تعلقت إرادة الله في العلم القديم بظهور أسرار التخصيص للبشر الكريم بالتقديم والتكريم نفذت القدرة الباهرة بالنعمة الواسعة والمنة الغامرة فانفلقت بيضة التصوير في العالم المطلق الكبير عن جمال مشهود بالعين حاوي وصف الكمال المطلق والحسن التام والزين فتنقل ذلك الجمال الميمون في الأصلاب الكريمة والبطون فما من صلب ضمه إلا وتمت عليه من الله النعمة فهو القمر التام الذي يتنقل في بروجه ليتشرف به موطن استقراره وموضع خروجه وقد قضت الأقدار الأزلية بما قضت وأظهرت من سر هذا النور ما أظهرت وخصصت به من خصصت فكان مستقره في الأصلاب الفاخرة والأرحام الشريفة الطاهرة حتى برز في عالم الشهادة بشرا لا كالبشر ونورا حير الأفكار ظهوره وبهر فتعلقت همة الراقم لهذه الحروف بأن يرقم في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف
وإن كانت الألسن لا تأتي بعشر معشار أوصاف ذلك الموصوف تشويق للسامعين من خواص المؤمنين وترويحا للمتعلقين بهذا النور المبين. وإلا فأنا تعرب الأقلام عن شؤون خير الأنام، ولكن هزني إلى تدوين ما حفظته من سير أشراف المخلوقين وما أكرمه الله به في مولده من الفضل الذي عم العالمين. وبقيت رايته في الكون منشورة على مر الأيام والشهور والسنين، داعي التعلق بهذه الحضرة الكريمة ولاعي الشوق إلى سماع أوصافها العظيمة. ولعل الله ينفع به المتكلم والسامع، ولعل الله ينفع به المتكلم والسامع، ولعل الله ينفع به المتكلم والسامع، فيدخلان في شفاعة هذا النبي الشافع ويتروحان بروح ذلك النعيم. اللهم صل وسلم وشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وقد آن للقلم أن يخط ما حركته فيه الأنامل مما استفاد خلفه من صفات هذا العبد المحبوب الكامل وشمائله التي هي أحسن الشمائل. وهنا حسن أن نثبت ما بلغ إلينا في شأن هذا الحبيب من أخبار وآثار، ليتشرف بكتابته القلم والقرطاس وتتنزه في حدائقه الأسماع والأبصار. وقد بلغنا في الأحاديث المشهورة أن أول شيء خلقه الله هو النور المودع في هذه الصورة. فنور هذا الحبيب أول مخلوق برز في العالم، ومنه تفرع الوجود خلقا بعد خلق فيما حدث وما تقادم. وقد أخرج عبد الرزاق بسنده عن جابر بن عبد الله الأنصاري رضي الله عنهما قال: قلت يا رسول الله بأبي وأمي أخبرني عن أول شيء خلقه الله قبل الأشياء. قال: يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نوره. وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كنت أول النبيين في الخلق وآخرهم في البعث. وقد تعددت الروايات بأنه أول الخلق وجودا وأشرفهم مولودا. ولما كانت السعادة الأبدية لها ملاحظة خفية اختصت من شاءت من البرية بكمال الخصوصية، فاستودعت هذا النور المبين أصلاب بطون من شرفته من العالمين، فتنقل هذا النور من صلب آدم ونوح وإبراهيم حتى أوصلته يد العلم القديم إلى من خصصته بالتكريم أبيه الكريم عبد الله بن عبد المطلب ذي القدر العظيم، وأمه التي هي في المخاوف آمنة السيدة الكريمة آمنة. فتلقاه صلب عبد الله فألقاه إلى بطنها، فضمته أحشاؤها بمعونة الله محافظة على حق هذه الذرة وصونها.
فحملته برعاية الله كما ورد عنها حملا خفيفا لا تجد له ثقلا ولا تشكو منه ألما ولا عللا حتى مر الشهر بعد الشهر من حمله وقرب وقت بروزه إلى عالم الشهادة لتنبسط على أهل هذا العالم فيضاد فضله وتنتشر فيه آثار مجده الصميم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وموضوعك به هذه الدرة المكنونة والجوهرة المصونة والكون كله يصبح ويمسي في سرور وابتهاج بقرب دهور إسراق هذا الصراط والعيون متسوقة إلى بروزه متسوقة لالتقاط جواهر كنوزه. وكل دابة لقريش نطقت بفصيح العبارة معلنة بكمال البشارة وما من حامل حملت في ذلك العام إلا تسبيح ابنها بغلام من بركات وسعادة هذا الإمام. ولم تزل الأرض والسماوات متدنبخة بعطر الأمرة بملاقاة أشرف البريات وبروزه من عالم الخفاء إلى عالم الظهور بعد تنقله في البطون والظهور. فظهر في الوجود بهجة التكريم وبسط في العالم الكبير مائدة التشريف والتعظيم ببرود هذا البشر الكريم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وحين قرب عن وعد هذا الحبيب أعلنت السماوات والأرضون وما فيهن بالترحيب وامطار وجود الإلهي على أهل الوجود تزيد وألسنة الملائكة بالتبشير للعالمين تعيش. سبحان الله الحمد لله إلا الله والله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. والقدرة كشفت كناع هذا الدستور يبرز نوره كاملا في عالم الظهور نورا فاق كل نور. وانفذ الحق حكمه ولا من أتم الله عليه النعمة من خواص الأمة أن يحضر عند وجهه أمة تأنيسا لجناها المسعود ومشاركة لها في هذا السماط الممدود. فحضرت توفيق الله سيدة مريم والسيدة آسية ومعهما من الحور العين ما انقسم الله له من الشرب بالقسمة الوافية. فأتى الوقت الذي رتب الله على حضوره وجود هذا المولود فانفلق صبح الكمال من النور العمود وبرز الحامد المحمود مدعنا لله بالتعظيم والسجود. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل
يشرق الكون وابتهاجت في وجود المصطفى أحمد ولأهل الكون أنس وسرور قد تكدر يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك تترضى جمل المثاني فهزار اليوم غرات واستوديع بجمالي التقابل حسن تفرد يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك ولنا بشرى بسعد مستمر ليس يوما حيث دينا جمعا وآخر المؤمن يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك فلربي قال حمد جل حصارا اذهب بوجود المصطفى هادي محمد الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك مرحبا يا رسول الله أهلا مرحبا بك النبي كان سعد مرحبا مرحبا يا نور عيني مرحبا مرحبا جد الحسين مرحبا وبجاهي يا إلهي مرحبا جود وبلغ كل مقصد مرحبا مرحبا يا نور عيني مرحبا مرحبا جد الحسين مرحبا ربي بلغنا بجاهي مرحبا فيه ورفعنا مقعدا مرحبا مرحبا يا نور عيني مرحبا مرحبا جد الحسين مرحبا وصلاة الله تغشى مرحبا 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 أشرف الرسل محمد مرحبا مرحبا
صلى الله عليه وسلم على محمد صلى الله عليه وسلم الله على محمد يا ربي صل وسلم محمد يا ربي صل وسلم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اصطفى ذرية بعضها من بعض والله سميع عليم إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب صدق الله العظيم.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah wassalatu wassalamu ala Rasulillah wa ala alihi wa sahbihi wa wala. Amma ba'd. Hadirin wal hadirat sekalian yang sama-sama dirahmati Allah Subhanahu wa taala. Pertama-tama marilah kita sama-sama memanjatkan puji dan syukur kehadirat Allah Subhanahu wa taala yang mana dengan limpahan taufik dan hidayahnya serta inayahnya sehingga dapat kita berhadir di tempat ini. Mudah-mudahan kehadiran kita di sini kita semua mendapat barakah dan rahmat dari Allah, dan mudah-mudahan segala dosa-dosa kita diampuni oleh Allah Subhanahu wa taala. Salawat dan salam semoga selalu tercurah kehadiran junjungan kita Nabi Muhammad sallallahu alaihi wasallam serta para sahabat, kerabat, tabi'in dan orang-orang yang selalu setia mengikuti jejak langkah beliau ila yaumil qiyamah. Hadirin wal hadirat sekalian yang sama-sama dirahmati Allah Subhanahu wa taala. Sebelum pemberian nama dari anak saudara kita Muhammad Nur ini, marilah kita terlebih dahulu sama-sama membaca surah Al-Qadar sebanyak 3 kali dengan harapan semoga anak yang akan diberikan namanya nanti dipelihara dan dijaga oleh Allah Subhanahu wa taala keimanannya. Mari kita sama-sama baca surah Al-Qadar. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Inna anzalnahu fi lailatul qadr wa ma adraka ma lailatul qadr. Lailatul qadr khairun min alfi syahrin tanazzalul malaikatu war-ruh fiha bi rabbihim min kulli amr. Salamun hiya hatta matla'il fajr. Bismillahirrahmanirrahim. Inna anzalnahu fi lailatul qadr wa ma adraka ma lailatul qadr. Lailatul qadr khairun min alfi syahr. Tanazzalul malaikatu war-ruh fiha bi rabbihim min kulli amr. Salamun hiya hatta matla'il fajr. Bismillahirrahmanirrahim. Inna anzalnahu fi lailatul qadr wa ma adraka ma lailatul qadr. Lailatul qadr khairun min alfi syahr. Tanazzalul malaikatu war-ruh fiha bi rabbihim min kulli amr. Salamun hiya hatta matla'il fajr. Sadaqallahul azim. Bila ulama menyebutkan namanya beserta binnya, doakan dengan ucapan barakallahu lahu wa liwalidayhi wa lana jami'an. Sallallahu alaihi wasallam. Bismillah wa fi sabilillah wa ala millati Rasulillah sallallahu alaihi wasallam wa inna udaka wa dzurriyyataka billahi minasyaitonir rajim. Ya ghulam sammaituka bima samakallah subhanahu wa ta'ala fil azal Muhammad Danis Al-Fariski bin Muhammad Nur. Barakallahu lahu wa liwalidayhi wa lana jami'an. Ya ghulam sammaituka bima samakallah subhanahu wa ta'ala Muhammad Danis Al-Fariski bin Muhammad Nur. Barakallahu lahu wa liwalidayhi wa lana jami'an. Hai seorang anak laki-laki, saya beri nama engkau dengan nama yang sudah ditentukan oleh Allah Subhanahu wa taala, Muhammad Danis Al-Fariski bin Muhammad Nur. Semoga Allah beri berkah engkau dan kedua orang tua engkau dan kita semua yang hadir di sini. Amin ya rabbal alamin. Al-Fatihah. Syaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin wassalatu wassalamu ala asyrafil anbiya'i wal mursalin wa ala alihi washabihi ajma'in. Allahumma ya Allah ya Rahman ya Rahim ya Bar. Allahumma ya Allah ya Rahman ya Rahim ya Bar. Allahumma ya Allah ya Rahman ya Rahim ya Bar. Allahumma ij'al hadzal ghulam muti'an laka wa li rasulika Muhammadin sallallahu alaihi wasallam ghaira 'asin farin
بارا بوالديه غير عاق جبار نافعا لقومه وطنه غير خليء ضار اللهم ارزقه وإيانا طول العمر وحسن العمل واليسار اللهم ارحمه وإيانا رحمتك لعبادك الأبرار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اغفر لنا ولوالدينا واغفر لإخواننا المؤمنين والمؤمنات وأهل الأوزار اللهم بارك لنا في أزواجنا وأولادنا وذرياتنا ولا تضر وفقنا وإهم لا تعتق ورزقنا برهم وصل على سيدنا محمد المختار وعلى آله الأطهار وأصحابه الخيار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. Didiklah anak ilmu agama, cinta Nabi dan keluarga Nabinya. Ajari Al-Quran dengan tajwidnya, mendapat naungan bersama Anbiya. Kewajiban sang ayah mengajarinya menulis, membaca dan keterampilan lainnya, memberi nafkah yang halal baiknya, mengawinkannya setelah baliknya. Paling tampan wajahmu ya Rasulullah, yang tak pernah dilihat oleh mata, dan paling sempurna bentuk tubuhmu ya Rasulullah, yang tak pernah dilahirkan semua wanita. Paling elok rupamu ya Rasulullah, dengan kesempurnaan ciptaan Allah. Di antara hidungmu seperti alif, mulutmu seperti mim, dan keningmu seperti nun, yang tak pernah dilahirkan semua wanita. Engkau diciptakan Allah ya Rasulullah, dilepaskan dari semua aib dan celah, seakan-akan dirimu ya Rasulullah diciptakan Allah sebagaimana engkau menghendakinya. Setelah lahir anak ke dunia, sunat diazankan di telinga kanannya, diiqamahkan di telinga kirinya, supaya terjaga dari syaitan penggoda ya Rasulullah. Salamun alaik ya Rabbi asyani wa Rabbi akatayaji berkatnya anak lelaki, Abdul dua kambingnya anak perempuan, satu saja kambingnya. Kewajiban sang ayah sampai umur baliknya,
رسول الله سلام عليك يا ربيع شاني وكرمي أبدا يجي رب العالمين يا رب tentang akidah Nabi telah bersabda anak tersandar dengan akikahnya hati tersandar. Imam Ahmad berkata tiada syafaatnya bagi ayah bundanya ya Rasulullah salamun alaik ya Rabbi asyani abadan ya alamin ya waktu akikah sunnah cukur rambutnya sedekah emas ketimbang rambutnya gosokkan kurma ke mulut langitnya kurma bekas mulut orang-orang salehnya ya Rasulullah salamun alaik ya Rabbi tatkala anak sudah mulai bicara sunnat ajari kalimat tauhidnya baca la ilaha illallahnya supaya itulah awal bertuturnya ya Rasulullah salamun alaik ya Rabbi asyani wa karami abadan Allahumma salli wa sallim wa barik alaihi wa ala alihi ولقد اتصف صلى الله عليه وسلم بمحاسن الأخلاق بما تضيق عن كتابته بطون الأوراق كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا وأولهم إلى مكارم الأخلاق سبقا وصاح بالمؤمنين حلما ورفقا برا رؤوفا لا يقول ولا يفعل إلا معروفا له الخلق السهل واللفظ المحتوي على المعنى الجازم إذا دعاه المسكين وأجابه إجابة معجلة وهو الأب الشفيق الرحيم باليتيم والأرملة وله مع سهولة أخلاقه الهيبة القوية التي ترتعد منها فرائص الأقوياء من البرية ومن نشط به تعطرت الطرق والمنازل وبعرف ذكره طيبت المجالس والمحافل فهو صلى الله عليه وسلم جامع صفات الكمالية والمفرد في خلقه وخلقه بأشرف خصوصية فما من خلق في البرية محمود إلا وهو متلقى عن زين الوجود أجملت في وصف الحبيب وشانه وله العلا في مجده ومكانه أوصاف عزه قد تعالى مجدها أخذت على نجم السها بعنانه
وقد انبسط الخلق في تلوين ما أفاده العلم من وقاع مولد النبي الكريم وحكاية ما أكرم الله به هذا العبد المقرب من التكريم والتعظيم والخلق العظيم. حسن مني أن أمسك عينة الأقلام في هذا المقام وقرأ السلام على سيد الأنام. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله. وبذلك يحسن الختم كما يحسن التقديم فعليه أفضل الصلاة والتسليم. الله سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليه وسلم سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. ولما نوازكم من ضرائر محمدية وقودا توجهت إلى الله متوسل بالسيد وحبيب محمد صلى الله عليه وسلم ليجعل سعي فيه مشكورا وفعلي فيه محمودا ويقدم أعمالي في الأعمال المقبولة وتوجهي في التوجهات الخالصة والصلات الموصولة. اللهم يا من إليه تتوجه الآمال فتعود ظافرة وعلى باب عزته تهدرها فتغشاها منه الفيوضات الغامرة. نتوجه إليك بأشرف الوسائل لديك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد الذي عمت رسالة العالمين أن تصلي وتسلم على تلك الذات الكاملة مستعودة أمرك وحمد سرك وحامل رايد دعوتك الشاملة الأمين الأكبر المحبوب لك والمخصص بالشرف الفخر في كل موطن من مواطن القرب ومظهر وعصم من ذلك في عبادك وساكيك ورشيد شرك لأهل بدالك سيد القرنين وأشرف الثقلين العبد المحبوب الخالص المخصوص منك بأجل الخصائص. اللهم صل وسلم عليه وعلى آله وأصحابه ولحضرة اقترابه من أحبابه. اللهم إنا نقدم إليك جهاز النبي الكريم ونتصل إليك بشراب المقام العظيم أن تلاحظنا في حركاتنا وسكناتنا بعين عنايتك وأن تحفظنا في جميع أطوارنا وتقلباتنا في جميع رعايتك وحسن وقايتك وأن تبلغنا من شرف القرب إليك وإلى هذا الحبيب غاية آمالنا وتتقبل منا ما تحرقنا به من نياتنا وأعمالنا وتجعلنا في حضرة هذا الحبيب الحاضرين وفي طرائق اتباعه من السالك والحقك وحقه من الباطن ولعهدك من الحافظين. اللهم إنا لنا أطماع في رحمتك الخاصة ولا تحرمنا وجونا جميلة وسيلتنا إليك ولا تخيبنا. آمنا بك وبرسولك وما جاء به من الدين وتوجهنا به إليك مستشفعين أن تقابل المذنبين بالغفران والمسيء باللسان والسائل بالخاتمة والمعامل بالعمل أن تجعل نصر هذا الحبيب وزره وله وظهره وعم ببركته وشرف وجهته أولادنا ووالدينا ونقدنا ودنا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات في جميع الجهات وعدم راية الدين القويم في جميع الأقطار منشورة ومعنى الإسلام والإيمان بأهلها معمورة معنى وصورة واكشف اللهم قربة القربين واخدي دين المدينين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانصر
رحمتك على أئمتك المؤمنين أجمعين واقف شر المعتدين والظالمين وبسط العدل بولاة الحق في جميع النواحي والأقطار وأيد بدعين من عندك ونسلنا المعاندين المنافقين والكفار واجعلنا يا ربي في الحسن الحسن من جميع البلايا واجعلنا يا ربي في الحسن الحسن من جميع البلايا واجعلنا يا ربي في الحسن الحسن من جميع البلايا وفي الحرث الحكيم لدون بالخطايا وادنا في العمل بطاعتك والصدق في خدمتك قائمين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واختم لنا منك بخير أجمعين وصل وسلم على هذا الحبيب المحبوب للجسام والأرواح والقلوب وعلى آله وصحبه ومن إليه منصوب وآخر دعوانا أن الحمد لله رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين الحمد لله رب العالمين. استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم. الفاتحة لرسول من عبد الله وآله وصحبه ومن والاه من جميع أولياء الله وأصحابه وخصوصا لرسالتنا خديجة الكبرى سيدتنا فاطمة الزهراء ومن الحسن سيدنا الحسن والحسين وذريته من المنصور وفر من الله تغشهم برحمه والمغفرة ويعد علينا وعلى أزواجنا أولادنا وذريتنا والمسلمين أجمعين بركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم ونباتهم وخصوصياتهم وكرامتهم ويحمينا بهمتهم بالدين والدنيا والآخرة وأن الله الكريم يقوي علينا الإيمان واليقين ورد تسليم أن الله يمن علينا بالعبد الكاملة والتوفيق والهداية والاستقامة طول العمر بطاعة الله ورسوله حمد الإيمان والوفاة عليه إنه أرحم الراحمين ورزقا حلالا طيبا مباركا واسعا والغنى للناس ونكن نسأل الله حضرة النبي صلى الله عليه وآله وسلم خير البرية شاءهم لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله القائل النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم والصلاة والسلام على سيدنا ومولانا محمد القائل وخير النساء خديجة والقائل أفضل لقد رزقتهم بها فأنا أحب من يحبها وعلى آله وصحبه المهديين وصحابته المهديين وأزواجه التي تشرفن بعشرة سيد المرسلين خصوصا خديجة الكبرى التي نالت وفازت بخدمة خاتم الأنبياء والمرسلين وشهدت يوم بعثة رسول رب العالمين. أما بعد. Bermula ini adalah sebahagian daripada manaqib Ummul Mukminin Sayyidah Khadijah radhiyallahu anha. Mudah-mudahan Allah menurunkan rahmat dan mengampuni serta meridai bagi orang yang membaca dan yang mendengarkannya. Amin ya rabbal alamin. Setengah daripada keistimewaan Sayyidatuna Khadijah radhiyallahu anha, beliau mempunyai ilmu dan akal yang sempurna, akhlak yang baik dan terpuji,
bijaksana dalam segala urusan, mempunyai firasat yang kuat, semangat besar, pandangan dan pendapat yang tepat, mempunyai keelokan yang sempurna. Mudah-mudahan anak yang baru saja diberikan namanya tadi juga sama dengan atau mengikuti akhlaknya Sayyidatuna Khadijah radhiyallahu anha tersebut. Di antara keistimewaan beliau pula, beliau adalah orang yang sangat kaya raya dan pemurah. Banyak harta dan pembantu perniagaan yang berhasil sehingga semua hartanya diserahkan kepada Rasulullah sallallahu alaihi wasallam untuk dakwah agama Islam. Di antara keistimewaan Sayyidatuna Khadijah pula, beliau selalu menghibur dan menyenangkan hati baginda Rasulullah apabila ada orang kafir yang mengganggu atau berbuat jahat terhadap Rasulullah sallallahu alaihi wasallam. Di antara keistimewaan Sayyidatuna Khadijah pula, beliau senantiasa bersama Rasulullah selama lebih kurang 24 tahun bersama baginda Rasulullah menjalani rumah tangga. Tidak pernah beliau menyakiti hati baginda Rasulullah sallallahu alaihi wasallam. Di antara keistimewaan beliau pula, beliau mendapat ucapan kiriman salam dari Allah Subhanahu wa taala dan malaikat Jibril, dan beliau mendapat kabar dari Rasulullah bahwa Allah telah menyediakan untuk beliau mahligai yang terbuat dari lu'lu' atau mutiara. Nah, jadi Sayyidatuna Khadijah ini beliau belum wafat lagi sudah diberikan kabar gembira dari Allah dan malaikat dan Rasulullah sallallahu alaihi wasallam bahwa beliau nantinya akan dimasukkan oleh Allah ke dalam surga dan sudah disediakan tempatnya yang luar biasa. Nah, untuk kita yang bukan Sayyidatuna Khadijah, kita umatnya Rasulullah, kalau ingin diperlihatkan oleh Allah juga tempat kita di dalam surga, itu diantaranya adalah bersalawat 1000 kali sehari. Nah, jadi barang siapa bersalawat 1000 kali sehari, kada dimatikan kecuali dia melihat tempatnya di dalam surga. Nah, mudah-mudahan kita semua dimudahkan oleh Allah untuk bisa bersalawat kepada baginda Rasulullah sallallahu alaihi wasallam agar ketika kita sakaratul maut kita dilihatkan oleh Allah tempat kita nantinya di dalam surga Allah Subhanahu wa taala. Amin ya rabbal alamin. Kemudian di antara keistimewaan Sayyidatuna Khadijah, beliau sangat dicintai Rasulullah. Seperti sabda beliau, sungguh aku telah diberi Allah cinta pada Khadijah dan aku cinta kepada orang yang mencintainya. Mudah-mudahan kita termasuk orang yang mencintai Sayyidatuna Khadijah dan juga mencintai Rasulullah sallallahu alaihi wasallam. Dan juga baginda Rasulullah tidak pernah melupakan kebaikan Sayyidatuna Khadijah radhiyallahu anha. Nah, ini pelajaran lawan kita agar kita ini hidup bahagia terus, jangan sampai melupakan kebaikan orang lain, terutama pasangan masing-masing. Laki jangan melupakan kebaikan istri, istri jangan melupakan kebaikan suami. Nah, kalau anak jangan lupa mengingat kebaikan orang tua agar hidup selalu bahagia terus. Karena nang dilihat diingat kebaikan. Kita biasanya sedih itu kan karena nang kita ingat keburukan orang terus. Nah, jadi bila kebaikannya insya Allah hidup bahagia terus. Nah, jadi Rasulullah mencontohkan beliau tidak pernah melupakan kebaikan Sayyidatuna Khadijah radhiyallahu anha, dan beliau menghormati keluarga beliau dengan mengirim hadiah, dan terkadang baginda menyembelih kambing sendiri kemudian membagi-bagi dagingnya kepada keluarga Sayyidah Khadijah. Dan baginda Rasulullah sering menyebut-nyebut kebaikan Sayyidatuna Khadijah serta memuji dan bercerita keistimewaan dan kelebihan Sayyidah Khadijah. Dan baginda Rasulullah tidak pernah bosan sekalipun lama dan panjang menceritakan tentang kelebihan dan keutamaan Sayyidatuna Khadijah. Dan juga Rasulullah selalu mendoakan. Nah, ini juga lah yang perlu ditiru, dituruti, selalu mendoakan
memintakan ampun kepada Allah untuk Sayyidatuna Khadijah. Padahal Sayyidatuna Khadijah ini sudah dijamin surganya Allah, tapi Rasulullah tetap mendoakan dan memintakan ampun. Nah, hendaknya kita kayak ini juga dalam rumah tangga. Istri mendoakan suami, suami mendoakan istri, orang tua mendoakan anak, anak mendoakan orang tuanya agar hidup dunia ini mendapat kebahagiaan dan di akhirat juga mendapat kebahagiaan yang kekal abadi. Di antara keistimewaan Sayyidatuna Khadijah, beliau senantiasa bersama Rasulullah baik dalam keadaan senang ataupun susah. Nah, artinya Sayyidatuna Khadijah ini beliau selalu bersama terus dengan Rasulullah dalam keadaan apapun. Nah, hendaknya kita juga mudahan seperti ini. Dalam keadaan apapun kita selalu bersama. Jangan sampai ketika ada hal-hal yang kada nyaman lagi, misalnya lah, yang asalnya sugih jadi miskin misalnya, ya kalau lah yang asalnya sehat jadi garing, sehingga timbul perpisahan atau perceraian, ditinggalkan misalnya. Jangan sampai terjadi yang demikian. Sayyidatuna Khadijah ini dalam keadaan apapun Rasulullah, beliau selalu bersama Rasulullah sampai-sampai 3 tahun nah dihasar atau diasingkan makanan kada sampai kada makan 3 hari kadang lah, tetap Sayyidatuna Khadijah bersama Rasulullah karena cintanya Sayyidatuna Khadijah kepada Rasulullah dan menolong perjuangannya Rasulullah sallallahu alaihi wasallam. Sayyidatuna Khadijah diwafatkan pada tanggal 11 Ramadan 3 tahun sebelum hijrah baginda ke kota Madinah Al-Munawwarah. Dan beliau dimakamkan di Mu'alla yang dikenal dengan Kampung Hujun. Maka dengan kasih sayang turun baginda Rasulullah meletakkan jasad Sayyidah Khadijah dan meratakan tanahnya dengan perlahan sebagai tanda kelebihan beliau dari istri-istri yang lain. Dan beliau wafat berumur 65 tahun radhiyallahu anha. Allahumma anshurna bahati ridwani 'alaiha wa mintana bil asrari allati awda'taha ladaiha. La ilaha illallah Muhammadur Rasulullah Sayyidatuna Khadijah waliyatullah radhiyallahu anha. Allahumma shalli wa sallim ala zawjil amin sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Satu lagi lah minta bacakan sedin manaqib si Saman. Di antara akhlak serta tabiatnya si Muhammad Saman, beliau kasih sayang kepada orang yang talibul ilmi. Jadi kepada orang-orang yang menuntut ilmu agama, si Muhammad Saman itu luar biasa kasih sayangnya. Dan kepada orang yang alim-alim, dan kepada orang yang salih-salih, dan kepada segala orang-orang fakir dan miskin. Dan lagi pula si Muhammad Saman itu beliau suka berkhidmah kepada segala orang yang datang ziarah ke kubur Rasulullah sallallahu alaihi wasallam, daripada orang yang alim-alim dan orang yang salih-salih, dan daripada orang yang awam dan khawas. Artinya si Muhammad Saman itu ketika hidup Sidin di kota Madinah Al-Munawwarah itu Sidin sebagai penjaga makamnya Rasulullah. Jadi siapapun yang datang ziarah ke makamnya Rasulullah itu Sidin sebagai khadamnya, artinya membantu menolong keperluan orang-orang yang datang ziarah ke makamnya Rasulullah. Sayyidul qaumi khawadimuhum, itulah kalau ada salah lah. Jadi pimpinan kaum itu adalah sebagai khadamnya masyarakat, khadamnya bawahannya. Dan adalah tabiatnya si Muhammad Saman, beliau sangat memuliakan akan ibu bapa. Jadi kepada kedua orang tua luar biasa memuliakan, menghormati. Wa qadara rabbuka alla ta'budu illa iyyah wa bil walidaini ihsana. Nah, jadi si Muhammad Saman beliau mengamalkan inilah. Jadi kepada kedua orang tua Sidin berbuat baik. Dan lagi pula Sidin mengekalkan musyahadatul wujud dan muraqabah dan ibadah. Nah, jadi hati Sidin itu diberi oleh Allah selalu musyahadah. Musyahadatul wujud nih kalau guru Juhdi Sidin mengatakan musyahadah Nur Muhammad Sidin. Nah, jadi hati selalu memandang alam semesta ini. Nah, kita ngarani Nur Muhammad ngarannya karena alam semesta ini tercipta dari Nur Muhammad. Nah, musyahadah Nur Muhammad bismillah. Jadi musyahadatul wujud dan muraqabah. Arti muraqabah itu selalu merasa diperhatikan dan diintai oleh Allah. Nah, kalau orang itu diberi oleh Allah hatinya muraqabah, inya itu akan bahagia terus karena Allah ini selalu baikkan terus.
Lawan kita ini kada pernah meninggalkan sedetik pun, kada pernah Allah itu lawan kita, ditolongi terus. Nah jadi orang yang sudah diberi Allah hatinya muraqabah itu beribadah selalu nang terbaik, kemudian hatinya bahagia terus. Kenapa jadi bahagia? Hendak bergerak merasa ditolong oleh Allah, berdiam ditolong oleh Allah, apa aja ditolong oleh Allah. Bila merasa ditolongi terus pasti bahagia hati. Nah itu mudah-mudahan kita diberi oleh Allah di dalam hati kita ini selalu muraqabah, agar kita dalam beribadah itu selalu nang terbaik. Nah, karena diperhatikan oleh Allah dan Allah akan membalas sesuai apa yang kita gawe. Dan beliau selalu ibadah dan beliau melawan akan hawa nafsunya hingga daripada yang halal sekalipun dijaga sidin benarlah. Nah, nafsu sidin ini dijaga sidin benar sampai nang halal jadi dijaga sidin, apalagi nang haram dan syubhat lah, nang halal aja. Nah, karena di segi makanan aja kita nilai Al-Quran ada di dalam Al-Quran, kulu washrabu wala tusyriku, makan dan minum tapi jangan berlebihan. Nah bila berlebihan sudah kita bisa mengakibatkan jadi apa ngarannya melanggar apa hukumnya Allah Subhanahu wa taala. Jadi wala tusyriku, jangan sampai berlebihan. Jadi sidin melawan hawa nafsu hingga daripada yang halal sekalipun. Dan tiadalah tidur ya pada ketika malam hari melainkan sedikit malam sidin sedikit goreng diisi dengan ibadah kepada Allah. Dan apabila dibantah oleh orangnya ketika hendak tidur, maka kalau kasalah ia seperti orang sakit. Dan apabila sampai waktu sahur maka bangun ia daripada tidurnya, lalu ia ratib sahur membaca wiritan di waktu sahur. Kemudian daripada itu ia sembahyang subuh berjamaah dengan orang banyak, lalu pula ia ratib subuh bawirid. Sembahyang subuh kada langsung buka, kada bawirid sidin lah. Man laisa lahu wirdun jala fa huwa kirdun, itulah. Nah, jadi sidin selalu bawirid hingga terbit matahari kira-kira segala, bangkit ia sembahyang sunat isyraq 2 rakaat. Dan apabila sampai seperempat hari bangkit ia sembahyang sunat duha sebanyak-banyaknya 12 rakaat, dan yang terabdal itu 8 rakaat. Nah, jadi ada disebutkan itulah siapa yang sembahyang subuh berjamaah kemudian kada bepandir dunia sampai isyraq, sembahyang isyraq 2 rakaat, maka orang itu akan diberi oleh Allah pahala haji dan umrah nang diterima dan apa nang sempurna diterimanya lah. Tamah jalah makbulah, tamah ulang. Mudahan kita kawa melaksanakan salat subuh berjamaah dan kawa melaksanakan salat isyraq hanya berurusan dunia. Nah, agar kita diberi oleh Allah Subhanahu wa taala kelebihan, yaitu tadi mendapatkan pahala haji dan umrah. Karena mendapatkan pahala haji dan umrah itu sulit untuk diterima, itulah banyak syaratnya. Hartanya dulu dari yang halal. Kemudian ketika melaksanakan jangan ada rafas wala fusuqa wala jidalla fil haji, jangan ada perkataan yang kada baik, jangan sampai bakalahian, bebantah-bantahan. Nah, maka ini rata-rata terjadi ketika kita melaksanakan haji atau umrah tuh, kadang bakalahi, kadang menyumpahi orang di saat itu. Nah itulah iblis agar orang yang melaksanakan ibadah haji dan umrah tadi kada diterima oleh Allah. Nah ini hanya cukup dengan ibadah salat subuh berjamaah kemudian isyraq dapat pahala haji dan umrah yang sempurna. Tapi ini sulit jualan bagi nang katujuh guring malandau kada tagawin ini nang kada guring malandau gen kadang mbah salam assalamualaikum ke kanan ke kiri buka sudah. Nah, jadi orang-orang dapat taufik dan hidayah dari Allah aja yang bisa melaksanakan ini. Nah mudah-mudahan kita ini diberi oleh Allah, ditolong oleh Allah Subhanahu wa taala kawam melaksanakan salat subuh berjamaah dan sunat isyraq walau seumur hidup sekali barang. Nah, ada juga dapat pahala haji dan umrah. Nah, ini aja yang bisa ulun bacakan sebagian dari manaqib Muhammad Saman dan manaqib Sayyidatuna Khadijah. Mudah-mudahan kita sama mendapatkan keberkahan dari Allah Subhanahu wa taala. Al-Fatihah. بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم بالعالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. اللهم كما أنت على السيدة خديجة الكبرى ودعنا عن نبي التشريك والإيمان بنبيك سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم فمن علينا بذلك يقدم الإحسان وكما تبطلت عليها بتعظيم حرمته وحفظ عهده وذمته ونصر حزبه ودعوته ومتابعة سبيله وسنته وتأييد كلمته وحجته وتفضل علينا بذلك واكتب لنا من ذلك الحظ الأوفار والنصيب الأكبر ووفقنا للامتثال سنته ونموذج التي حتى نموت عليها واشرنا بالزمرة وتعلوائه واجعلنا من رفقائه وأوردنا حوضه واسقنا بكأسه وانفعنا محبته وتب علينا وفضلنا من جميع البلاء والبلوى والفتن من ظهر من بطن واغفر لنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء من الأموات. اللهم اشرح صدورنا ما شرحت به صدور الصالحين من عبادك ويسر أمورنا ما سرت به أمور الصالحين من عبادك وسدد ألسنا ما سددت به ألسن الصالحين من عبادك واهد قلوبنا بما هديت به قلوب الصالحين من عبادك بحق سيدتنا خديجة صاحبة الكرامة والاستقامة. اللهم إنا نسألك سلامة في ديننا وعافية في جسادنا وزيادة في علمنا وبركة في رزقنا وتوبة قبل الموت ورحمة عندنا وغفرة بعد الموت. اللهم هون علينا بسكرة الموت والنجاة من النار والعافية من الحساب. اللهم اكتب السلامة والصحة والعافية علينا وعلى من حضرنا وعلى من غابنا ولا بك الحجاج والجزاد والزوار والمسافرين والمقيمين البركة وبحرك وجوك من المسلمين وقنا وإياهم شر الظالمين والباغين والحاسدين فانصرنا قوم الكافرين يا مجيب السائلين واختم لنا منك بخير يا أرحم الراحمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى على خير خلق سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. فضي سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين والحمد لله رب العالمين. تقبل الله منكم.